السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم يوم السبت، وفي كل أسبوع يوم السبت نحن نتحدث على مواضيع مختلفة. فاليوم أيضا نحن نتحدث على المواضيع. ففي فصلنا هناك 4 طلاب، وهم يتكلمون على موضوع مختلفة. بعض الموضوع منها أهمية الصلاة، وبعض الموضوع هو ليس مذهبيا بل هو فكريا. فنحن نسمع من أخينا وأخواتنا الموضوع الذي بعد استماع هذا الموضوع نحن نفكر كثيرا على ذلك الموضوع. فأولا أشكركم جميعا، أنتم مستعدون ومستعدات لهذا الموضوع اليوم، وإن شاء الله يكون هذا الفصل فصلا جيدا إن شاء الله. من يريد أن يبدأ هذا الحفل أو هذا الفصل؟ من يريد أن يبدأ؟ أنا. أنت يا بشرى. فأختي بشرى هو يريد أن يبدأ، أن تبدأ هذا الفصل. ما هو موضوعك؟ إذا استيقظت في بلد آخر. أحسن، هذا موضوع جيد بفضل الله تعالى. نعم، ابدأي. بسم الله الرحمن الرحيم. إذا استيقظت في بلد آخر فأتمنى أن أستيقظ في اليابان. في الصباح استيقظت في فندق جميل في طوكيو. استيقظت دونوں ذهب لگا دینی ہے، اب ماضی اور مضارع. استيقظ. अच्छा जी ذهبت لتناول الفطور وأكلت السوشي أول مرة في حياتي. كان طعمه لذيذا مختلفا جدا عمن أتناوله في بلدي. بعد الفطور خرجت لزيارة یہ آپ الأماكن پاسٹ کی بات کر رہی ہیں یا بات کر رہی ہیں اگر ایسا ہوگا؟ अगर ऐसा होगा تو جو آپ لگا رہی ہیں وہ تو پاس میں ہو گیا، میں نے کیا، میں گئی، اور اس کے بعد یہ وہ تو بالکل سب پاس میں چلا جا رہا ہے. اذهب بعد الفطور. اذهب. ٹھیک ہے نا؟ जी सर मैं तो इसी में तैयारी की हूँ. تو سب کو بس تو ہٹا کر کے اسٹارٹنگ میں الف لگا دیجیے، بس اس میں کوئی بہت دقت تھوڑی ہے. اچھا چلیے، آپ ایسے ہی अच्छा کیجیے، کوئی بات نہیں، آپ ایسے ہی کیجیے. हाँ بعد الفطور خرجت لزيارة الأماكن التاريخية والثقافية. زرت معبدا قديما وتعلمت عن تاريخ اليابان وتراثها. أخذت صورا كثيرة لهذا المناطق الجميلة. كان الناس طيبين ومهذبين وقالوا لي كن تشي، وهي تحي... تحية باللغة اليابانية. في المساء ذهبت إلى مطعم يقدم الطعام التقليدية و... وجربت رامن. بعد يوم طويل ورائع عدت إلى الفندق وشعرت بالسعادة الانبهار. كانت تجربة كانت تجربة فريدة ولا تنسى. أتمنى أن أعود إلى اليابان في المستقبل. شكرا. هذا الموضوع هو موضوع ممتع وموضوع ترفيهية، ولكن هذا قصير جدا. عليك أن تطولين هذا الموضوع. وما وجدت أي خطأ في موضوعك إلا ما ذكرت سابقا. نعم، بعد بشرى. نعم، هناك أريد أن أسأل سؤالا من هذا الموضوع، من الأخ وأخوات الذين يسمعون هذا الموضوع. ما هو البلد الذي ذكرت بشرى في كلامها؟ میرا سوال بشرى کے علاوہ کے لوگوں سے، ما هو البلد الذي ذكرت بشرى في كلامها؟ جاپان. جاپان.
جبر، أحسنت، أحسنت. نعم. من الآخر الذي يريد التكلم؟ نعم. أنا أخي شعب، نعم. ما هو موضوعه؟ آه، كان هاتفي يستطيع نعم، التحدث. هذا الموضوع أيضا ممتع. interesting. نعم. يا السلام عليكم. طيب. إذا كان هاتفي يستطيع الت- التحدث لقال: أنا صديقك أنا صديقك الوفي، أنا معك في كل مكان تذهب إليه، أرى ما ترى عيناك عن طريق كاميرتي، أسمع ما تسمعه أذناك بميكروفوني. لقد سجلت لك ذكريات كثيرة في صور و- وفيديوهات. أنا لست مجرد جهاز، بل أنا جزء من حياتك. أجيد لك المعلومات بسرعة كبيرة. أتذكر مواعيدك وأذكرك بها. أحيانا تنساني في مكان وتبحث عني. أنا أنا أربطك بأصدقائك وعائلتك. أمي سوري أمكنك من التواصل مع الناس في كل العالم. أحفظ رسائلك ومحادثاتك المهمة. أستطيع أن أعلمك أشياء جديدة كل يوم. أنا لا أغار إذا تحدثت مع أصدقائك وجها لوجه. أحب أن أراك تقرأ كتابا أو تكتب بقلم. أنا هنا أسهل حياتك، لا لي أؤكدها. أساعدك في دراستك عن طريق الإنترنت. أساعدك في دراستك وإكمال واجباتك في اللغة العربية. لقد ساعدتك في إعداد الخطاب الذي تتكلمه الآن عني. الحياة أجمل عندما تكون متوازنا في استخدامي، لكن أحزن إذا أهملتني أو أسأت استخدامي. أشعر بالفرح عندما يستخدموني بحكمة. شكرا لاستماعكم. أحسنت. فجوالك يشكرك أو شكرك، فعليك أيضا أن تشكر جوالك لأنه يساعدك في كل مكان وفي كل عمل وفي اللغة العربية أيضا. وما وجدت خطأ إلا خطأين كما قلت. أجيد، ما معنى أجيد؟ أخي شعيب، ها سر، أجيد. ما معنى ذلك اللفظ؟ سر، أجيد لك. I find you. I find for you. I find you. لو Hmm. مددت أجيد فمعناه I am good at. I am good at.
فعليك أن لا تمد جيم، أن لا تمد جيم، جيم को खींचिए मत. अच्छा أجد، अच्छा अजीदु أجد. لو قلت अजीदु أجد معناه I find. ولكن لو قلت أجيد فمعناه I am good at. مثل قولك أجيد، أجيد في الطباخة I am good at cooking. أجيد في اللعب I am good at playing. فعليك أن لا تمد في مكان ليس جاء أو ألفا أو بابا. فهذه الموضوع علينا أن لا تمد في هذه المواضع. فهمت؟ نعم نعم وكذلك قلت وما فهمت معناه. أمك تستعمل من التواصل مع العالم. أنت تجد هذا الجملة في كلامك، أنت نعم تذكر هذا يا الجملة. أمي को या أمي की नुका या كرر هذه الجملة، ريبيट कीजिए इस सेंटेंस को. أمي كنوكا من التواصل مع أيمكنك، الناس أنت تقول أيمكنك، أمكنك ما معنى ذلك؟ सर इसका मीनिंग ना जी, सेंटेंस पढ़िए, पूरे का मीनिंग बताइए मुझे. जी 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 सो एक मिनट सर इसका मीनिंग तो मैं खुद ही भूल गया आप खोल लीजिए बुक, जी नोटबुक. सर एक मिनट हाँ हाँ जी सर सो इसका माने सर आई इनेबल यू टू कम्युनिकेट विद पीपल ऑल ओवर द वर्ल्ड أمكنك، उमक्किनुका जी जी أمكنك. وما قلت أمكنك، فهمت أمك أو ماذا قلت، فنسيت ذلك ما قلت. ولكن ما قلت أمكنك. أمكنك هذا مكن يمكن تمكينا، هذا صحيح. is enable to, yes. कि आप बात कर पाए पूरी दुनिया से, यही आगे. जी जी यस यस सही، أحسنت. أي طالب يريد أن أسأل أي سؤال من الأخ شعيب؟ कोई सवाल؟ चलिए आगे चलते हैं. فبعد أخ شعيب نحن نسمع كلام أختي صبيحة. ما هو موضوعك يا أختي؟ صبيحة شميم. أنت ليس بموجود في الفصل؟ نعم، أختي رابعة. أظن أن موضوعك أهمية الصلاة. أنت مستعد؟ أنت مستعدة؟ جی السلام علیکم. وعليكم السلام. اہمیت الصلاة بعاد الإيمان بالله والرسول والتوحيد والرسالة أعظم فريضة في الإسلام هي الصلاة. الصلاة هي عبادة الله والتي تقرأ 5 مرات في اليوم. لقد كان نماز تأكيدا خاصا في القرآن والحديث. الصلاة رابط مباشر بين العابد والله. إنها وسيلة للتواصل مع الله. الصلاة وسيلة لتطهير النفس وطلب المغفرة عن الخطيئة. فعل السجود هو لحظة القرب من الله. التوجه إلى الله في الصلاة يقدم الراحة والقوة. تذكير المؤمنين بمحبته وحمايته. الصلاة هي تذكير دائم بالله طول اليوم. بالصلاة يغفر الله للمؤمنين الذنوب ويضاعف أعمالهم الصالح. قال رسول الله صلى الله عليه وسلم
من يقم ليلة القدر إيمانا واحتسابا غفر له. الصلاة شعوري بالوحدة والأخوات بين المسلمين في جميع أنحاء العالم. وقال صلی اللہ علیہ وسلم إن مفتاح الجنة الصلاة. شکراً. یہ تو لگ رہا ہے آپ نے ابھی جس تیار کر لیا ہے کلاس سے تھوڑی دیر پہلے. ہاں بس کلاس سے نہیں، ہاں آج ہی تیار کیا. مطلب اب صلاحیت بڑھ رہی ہے، اب کانفیڈنس آ گیا، اسی دن تیار ہو جاتا ہے. سر بس ٹھیک ٹھاک ہے، بس بہت اچھا تو نہیں، بہت چھوٹا ہے، یاد نہیں رہتا. چھوٹا ہے. جی. كان الموضوع موضوعا سهلا فظننت أنك تطولين الموضوع ولكن قصرت الموضوع. وهناك بعض الأخطاء أيضا في هذا الموضوع. يمكنك أن تضيفي بعض الآيات والأحاديث كي يطول الموضوع. فوجدت بعض الأخطاء في كلامك وفهمت أنك ما بذلت جهدا في استعداد هذا الموضوع، وما أنفقت كثيرا من الأوقات لإعداد الموضوع. ففي البداية أنت قلت تقرأ الصلاة، هذا قلتي؟ جی. تقرأ الصلاة، نماز پڑھا جاتا ہے یا نماز پڑھتے ہیں، ایسا کچھ کہا آپ نے؟ جی. فلفظ قرأ هو لا يستعمل لأداء الصلاة. ہاں جی، تقرأ 5 مرات. हाँ तो فعليك أن تقول تؤدي الصلاة أو تصلي أيضا. صلى خد الباب ہے. تو تقرأ هو يستعمل للكتاب والأخبار والمجلات وغير ذلك من الكتب الذي تقرأ باللسان، الذي تقرأ باللسان. ٹھیک ہے نا؟ ادائی بھی بول سکتے ہیں کیا؟ ادائی الصلاة ہی بولنا ہی پڑے گا، یا صلیت خمسن ایسا بھی کہہ سکتے ہیں آپ، ڈائریکٹ پڑھی جاتی ہے 5 مرتبہ. تو صلاۃ خود ورب ہے، صلی یصلی تصلیۃ، صلیت الصلاۃ، I offered the نماز. ٹھیک ہے. جی. وكذلك قلت في كلامك لتطهير النفس، یہ آپ نے کہا اس کے بعد کیا کہا وہ آپ مجھے بتائیں گی ذرا. نماز کی جہاں آپ وہ بتا رہی تھی وہاں بتایا آپ نے لتطهير النفس. جی بتا رہے. جی. الصلاة وسیلہ لتطہیر النفس وطلب المغفرة. واو، ما هو ماذا تقول هذا الواو؟ العطف ام الحال او غيرهما؟ عطف. اچھا تو یہاں پہ زیر ہو جائے گی. طلب المغفرة. نعم. العطف يكون حالة الإعراب بعد اللفظ يكون كما هو أوله. ٹھیک ہے نا؟ جی. وہی نقل ہو جاتا ہے. وكذلك أخطأت كبيرا في قولك يغفر الله. یہ پا رہی ہیں اپنی اسپیچ میں؟ جی. يغفر الله. يغفر الله. من هو فاعل هذا الفعل يغفر؟ يغفر الله. يغفر الله ہوگا سر. نعم، اگر آپ وہ کر دیں گی تو بہت بلنڈر مسٹیک ہو جائے گی. جی. جی. اللہ تعالیٰ مفعول بن جائے گا، معاف کرنے والا نعوذ باللہ کوئی اور بن جائے گا. ٹھیک ہے نا؟ فهذا خطأ كبير. دیکھیے صرف سے آپ نے زبر اور پیش کی پرابلم کی ہے، لیکن اس سے معنی بہت غلط ہو گیا. جی. اور اس سے اوپر پہلے کہیں آپ نے کچھ لفظ کہا، وہ میں سمجھ بھی نہیں، مطلب پورا نہیں سمجھ پایا، کچھ مسٹیک آئی لیکن میں مسٹیک یاد نہیں رکھ پایا. مباشرتاً، یہ اللہ تعالیٰ سے تعلق کا ذریعہ ہے، ڈائریکٹ تعلق کا. جی. یہ لفظ آپ پا رہی ہیں تو بتائیے گا ذرا سینٹر. رابطن مباشر. کچھ پیچھے سے تھوڑا اور. الصلاة رابط مباشر بین العابد واللہ.
رابط مباشر، لماذا مباشر؟ جی ڈائریکٹ لماذا کنیکشن، ڈائریکٹ مکسور لنک. کیوں ہے وہ مجرور کیوں ہے؟ جی مجرور کیوں ہے مباشر؟ پتہ نہیں، ایسے ہی آیا تھا اس پہ تو. ٹھیک ہے، مباشر. آگے مباشر مباشر بین العابد واللہ. بین العابد والمعبود، ایسے کر دیجیے اچھا لگے گا، بین العابد جی والمعبود. ٹھیک ہے. ٹھیک ہے. احسنت، بارك الله فيك. نسأل الله ربنا أن يوفقنا أن نصلي الصلاة الخمسة ونؤديها كما حقها. ٹھیک ہے نا؟ تو لاسٹ میں دعا ایڈ کر دیا کیجئے. آپ ہی نے مجھے سکھایا تھا کہ کلاس کے بعد دعا ایڈ کر دینی چاہیے، تو اپنی بات کے بعد بھی دعا ایڈ کر دیا کیجئے. ٹھیک ہے. نعم أختي جی صبيحة، أنت موجودة. نعم. ما هو موضوعك؟ إذا عندك كنز مثل قارون. السلام نعم، عليكم. ابدأي. إن كان عندي مال كمال قارون فأول شيء أجب على أن أجتنب غرور وتكبر والفخر وبعيد عنه. إذا لم يفعل ذلك فإن هذا المال سيهلكني وسبب هلاكنا كما حدث مع قارون. إذا كان إذا كان مال كثير سأشكر الله. أعلم أن مال نعمة من الله. استعمل ما في الحلال فقط. أحب أن أعطي صدقة للفقراء. صدقة تطهر المال والقلب. أعلم أن المال يذهب ولكن حسناتي تبقى. قال النبي إن لكل أمة فتنة وفتنة أمتي المال. ما أسمع كلامك الآن. هل أنت سكتت أو هناك بعض الخلل في؟ لو نعم، أسمع الآن، تكلمي. هل أنتم تستمعون أيها الأخ والأخوات؟ نعم. نہیں آ رہی ہے بس. صبيحة، أختي صبيحة، لو أنت تسمعين كلامي، فنحن لا نستطيع السمع كلامك. هناك بعض الخلل في الإنترنت كما أظن. پھر سے بولے سر. ٹھیک ہے، پھر سے کر لیجیے. إن كان عندي مال كمال قارون فأول شيء أجب على أن أجتنب الغرور والتكبر والفخر وبعيد عنه. إذا لم يفعل ذلك فإن هذا مال سيهلكني وسبب الهلاكنا كما حدث مع قارون. إذا كان معي مال كثير سأشكر الله. أعلم أن مال نعمة من الله. استعمل المال في حلال فقط. أحب أن أعطي صدقة للفقراء. صدقة تطهر المال والقلب. أعلم أن المال يذهب ولكن حسناتي تبقى. قال النبي إن لكل أمة فتنة وفتنة أمتي المال. لو كان عندي كنز مثل قارون لأنفقته على شعب فلسطين لكي أنجو من الخزي يوم القيامة. شكرا لاستماعي. ڈاٹ ہے کافی، تھوڑا سا اور ہونا چاہیے تھا. خیر،
वक्त नहीं मिल पाया होगा कि आपको। सर अभी आज ही बना, थोड़े से बना। चलिए ये तो अच्छी बात है कि पहले की तरह घबराहट अब नहीं रहती है और आप लोग उसी दिन भी तैयार कर लेते हैं, और ये कहने से बच जाते हैं कि हम आज नहीं करेंगे। ये बहुत अच्छी बात है, क्योंकि उस दिन कर लेना भी कमाल है। इस थोड़ा सा इसी सिलसिले में एक चीज मैं जिक्र कर दूं, जब धीरे धीरे हम करते जाते हैं तो आदत पड़ती जाती है। अपना एक जिक्र वाकया मैं थोड़ा छोटा सा करूंगा। मैं जब पहली बार मदरसे में गया तो बताया गया कि आपको स्पीच देनी पड़ेगी, यहाँ हर हफ्ते स्पीच होती है, वो आपको देनी पड़ेगी वरना आपको 30 रुपये जुर्माना देना पड़ेगा। फर्स्ट टाइम जब मैंने स्पीच दिया तो उसकी तैयारी मैंने 2.5 मिनट के स्पीच की तैयारी 1 महीना की थी, क्योंकि एडमिशन लेते ही मैंने तैयारी शुरू कर दी थी। और ग्रुप बनने में, अलग अलग हाउसेस बनने में वो 1 महीने का टाइम लगता है, इंटर से लेकर वहां तक। तो ये 1 महीने की तैयारी थी, और 6-7 साल बाद जब मैं वहां से निकला हूँ तो उन स्पीचेस को तैयार करने के लिए मुझे 2 घंटा या 1 घंटा ज्यादा से ज्यादा लगता था। तो आप अगर एक दिन में तैयार कर ले रहा है इसका मतलब प्रोग्रेस है अपनी जगह। हालांकि थोड़ा शॉर्ट है लेकिन उस शॉर्ट को हम बर्दाश्त कर सकते हैं, क्योंकि आप कर रहे हैं कोशिश, कम से कम ये बहुत बड़ी बात है। आप नहीं बोल रहे हैं, आप हिम्मत नहीं हार रहे हैं, आप क्लास बंक नहीं कर रहे हैं, आप अपने दिल को तसल्ली नहीं दे रहे हैं कि आज छोड़ देते हैं क्लास। ये बहुत अच्छी बात है, लेकिन कोशिश ये करें कि और बेहतर इंशाल्लाह होगा। तो इंशाल्लाह 2 महीना जो हमारे पास है उसको और बेहतर करने की कोशिश करेंगे। هناك وجدت بعض الأخطاء في كلامك، أو في أول كلامك بدأت من ما لا كمالي، عليك أن تكرر أن تكرري هذه الكلمة. क्या बोला था आपने؟ अगर मेरे पास माल होता उसके माल की तरह, पहला सेंटेंस बोलिए सभी ऐसा है। दे नेटवर्क इशू आई थिंक है। तो उसमें ना आप सुन लीजिएगा, बाद में अगर मेरी आवाज अब तक जा रही है तो आप सुन लीजिएगा। मा ला, नहीं मा लन। لو لم تجد ال في أي لفظ فعلينا أن تضيف التنوين فيها، إلا إذا كان اللفظ مضافا فعلينا أن تسكت، أن تسقط ذلك التنوين। तो अगर अल नहीं होगा तो तनवीन आएगा, सिवाय मुदाफ के। मुदाफ होगा तो तनवीन नहीं आएगा, वरना हमेशा आएगा। वकذلك قالت في كلامك استعمل استعمलु, मैं इस्तेमाल करूंगी तो होना चाहिए था استعمलु। और استعمलु को आपने इस्तेमाल कहा, जो कि जेर के साथ माजी में लगता है, मुदारे ऐसे नहीं बनेगा। और एक दो लफ्ज और मैंने लिखा था लेकिन मैं खुद ही नहीं पढ़ पा रहा हूँ मैंने लिखा क्या है। असल में अरबिक को मैं इंग्लिश में लिखा हूँ। चलिए ठीक है, चलिए बाकी कोई कमेंट आप लोगों का इस सिलसिले में? चलिए फिर बाकी जो हमारे पास 10 मिनट बचा है उसमें जरा बुक वाला पार्ट कर लेते हैं।